اللي بغيت نفهم هو ما علاقة المغرب والمغاربة والمهاجرين المغاربة بالاتفاقية اللي دارت ما بين سانشيز وبوج ديمون. يعني احنا كمهاجرين هنا في اسبانيا اللي نفع هاد الناس كينفعنا واللي ضرهم كيضرنا. اذا يعني علاش هما مركزين على الجالية المغربية المقيمة هنا على ملك المغرب؟ انتم سمعتوا في التصريحات وغادي تزيدوا تسمعوا. Mentiras de Vox. Cuestan dinero los inmigrantes. Es absolutamente falso. De hecho, durante el boom español, uno de cada tres euros que se ingresaron en España fue gracias a la inmigración. El 30% del boom económico del país fue gracias a la inmigración, que no robó puestos de trabajo. Es más, asumía los puestos de trabajo peor pagados para que los españoles pudieran tener los puestos de trabajo mejor pagados. ¿Las cobrando por los extranjeros? ¿A qué se refiere? Sí, porque están trabajando todos y los españoles no trabajan nada. Entonces, si no fuera por ellos, no comeríamos nosotros. Si no fuera por ese inmigrante, no habría pensión, no habría nada. Normal. هادو الاتباع ديال بوكس وديال البيبي هما اللي منظمين هاد التظاهرات، فهمتي؟ ولكن الشعارات يعني يرددون كلام مسيء للمغرب، ملك المغرب، المغاربة. Romper relaciones, cerrar la frontera, ir a Argelia y legalizar los lobbies religiosos que tiene aquí, quitar la financiación a todas las asociaciones que tienen clientelares, echarles. Eso es lo que hay que hacer, porque los que más sufren la dictadura de Marruecos son los propios marroquíes. Ya basta de apoyar dictaduras nauseabundas. Aquí en España al gobierno le gusta mucho la solidaridad internacional, en Ucrania, que está lejos y no mancha, pero en el Sáhara no. En Marruecos no, cuando son los vecinos. No es que nos pueden chantajear. Hola, ¿cuándo han dejado de chantajearnos? Siempre están en las zonas grises, siempre están presionando. Ya basta de poner la otra mejilla. احنا ما علاقة يعني المغاربة والمغرب بهذا يعني هذا الاتفاقية ديال سانشيز وبوتشديمون. ومثلا الاتفاقية يعني اللي كانت سابقة يعني كل بلد كيقلب على المصالح ديالو، المغرب كيقلب على المصالح ديالو، اسبانيا كذلك وصلوا لواحد اتفاق، سناو بزاف ديال الاتفاقيات اللي هي في صالح البلدين بجوج. اذا هاد الناس شنو كيضرهم من المغرب ومن حنا؟ يعني سبونا، كانوا كيسبونا حتى حنا. المهم كاين تقرير غادي نخليكم يعني مع هاد التقرير الكامل يعني ديال كادي ناصير اللي كتكذب هاد الحزب ديال بوكس اللي هو معادي للمغرب وللمغاربه، وحوارات الاسبان اللي كيبينوا على ان المغاربه كيخدموا، الاغلبيه ديالهم عايشين يعني من وراء الخدمه ديال هاد الاسبان ديال هاد المغاربه المهاجرين المغاربه اللي كيتصدروا يعني الضمان الاجتماعي. لذلك عندي الجواب علاش ناضوا كيجريوا يطالبوا بتوقيف الجنسيه الاسبانيه للاشخاص القادمين من الدول الاسلاميه اللي عندهم ثقافات اسلاميه او ديانات اسلاميه بغاو يقولوا، لان المغاربه يحتلون الصداره. 30% اللي حصلوا على الجنسيه الاسبانيه في السنه الماضيه هم مغاربه، هادشي علاش ناضوا كيجريو. كذلك المغاربه هما الاوائل في الضمان الاجتماعي، 310,000 مسجل ديال المغاربه هما في الصداره، يعني في العمال الاجانب المسجلين في الضمان الاجتماعي في اسبانيا. يعني المغاربه راه استاناكي كوتيساندو، يعني ترابخاندو، وهما اللي شابرين الراس، لا يعني فيما يتعلق لا بالاعمال الحره لا بالشركات ديالهم. اللي هما المغاربه يعني من بين الجاليات اللي مقيمين هنا هما اللي كيتصدروا كوتيساسيون يعني هنا في الضمان الاجتماعي. فالي شوفوا معايا الفيديو. Ahora mismo, si estamos cobrando por los extranjeros, si estamos cobrando por los extranjeros, vamos a ver, y entonces estás a favor de ese que está por ahí, se ha ido por ahí, se ha llevado todo, entonces qué, vamos a ver. Yo quiero entender un poco su reflexión esta de que estamos cobrando por los extranjeros, ¿a qué se refiere? Sí, porque están trabajando todos, si los españoles no trabajan nada, entonces si no fuera por ellos no comeríamos nosotros. Si no fuera por ese inmigrante no habría pensión, no había nada. Normal.
que quiere otra cosa. Si no hay españoles trabajando, muy pocos. Y el que no quiere está en el paro y el que no se va por ahí a vendimiar. Sí, muy pocos. Que si no ¿qué haría yo con esos? Llévamelo al monte. ¿Cuánto cobra? ¿600? ¿1.200? Y a sacar toda la leña que hay allí sin sacar. A los españoles, que no quieren trabajar. Vamos a ver. Si yo estoy cobrando ahora por los extranjeros. كما سمعتوا اخوتي المغاربه والجاليه المغربيه في كل مكان، السلام الله عليكم وتحيه طيبه للجميع. عبارات خطيره كانوا كيرددوها الاتباع ديال حزب بوكس والبي بي في الوقفه ديالهم الاحتجاجيه على الاتفاقيه الاخيره اللي كانت ما بين بيدرو سانشيز وبوج ديمون، مالي باش سانشيز يقدر يشكل الحكومة الإسبانية. كما عارفين غادي يكون تصويت يوم الأربعاء والخميس بالبرلمان الإسباني لتنصيب بيدرو سانشيز رئيسا للحكومة الإسبانية. سؤال اللي كان طرحه أخوتي، واش هاد السب والشتم يعني تجاه المغاربة الجالية المغربية المقيمة هنا بإسبانيا، مهاجري المغاربة هنا بإسبانيا، والحكومة المغربية أو الدولة المغربية واش داخلة في إطار حرية التعبير وحق التظاهر؟ السؤال اللي كنطرح، يعني احنا كمغاربة وكحكومة مغربية وملك المغرب، يعني شمن علاقة احنا عندنا بالاتفاقية ديال سانشيز وبوج ديمون؟ يعني انت كتشوف على ان هاد الاتفاقية هي مضرة يعني الإسبانية والشعب الإسباني، فإذا كانت مضرة فغادي تضرنا حتى حنا، إذا كانت نافعة فغادي تنفعنا حتى حنا. إذا يعني شنو هو الجواب يعني ديال هاد الناس على أنهم مدخلين يعني المغرب والمغاربة في هاد الاتفاقية؟ احتجاجات على الاتفاقية ديال القانون ديال العفو، والمغاربة يعني كيبينتا البويبلو ماروكي لوس ماروكيس كيبينا كاين اسبانيا، يعني كيبينتا مون نوسوتروس، يعني دائما كيجيونا بداك القضية ديال الاندماج، حنا ما مندمجينش حنا هذا. ولكن واش الاتفاقية ديال بيدرو سانشيز مع بوج ديمون واش حتى هي عندها علاقة بالاندماج ديال الجالية المغربية هنا في اسبانيا؟ المهم هذا فقط تساؤل ديالي، وكنتمنى الجواب ديالكم حتى نتوما في التعاليق، لأن هادشي خطير. تظاهرة أو وقفة احتجاجية مالي يعني ينددون يعني بهذه الاتفاقيه اللي جمعت ما بين سانشيز وبوج ديمون، ولكن الاسم ديال المغرب والجاليه المغربيه المقيمه في الديار الاسبانيه، يعني كلمات يعني جد مسيئه للمغاربه. علاش يعني شمن دخله وشمن علاقه حنا عندنا حنا يعني الجاليه المغربيه بهذا الشيء؟ على هذا الشيء اخوتي كنكون دائما كنهضر وكنقول لكم يعني الصراحه ما بقى ما يليق. الله العظيم الانسان شي بعض المرات يعني كيفكر يهز حوايجو. المهم كاين واحد التقرير بالي ديال كاديناسير اللي كيجاوب هاد الاتباع ديال هاد الحزب اللي هو معادي دائما بدرجه اولى للمغاربه، يعني كيبين له يعني التصريحات ديالو والخرجات ديالو دائما اللي هي مضاده ومعاديه للمغاربه، كيبين له اللي هو راه غالط في هاد الشيء يعني اللي كيخرج به دائما. سمعوا معايا هذا التقرير، كذلك شوفوا مواطنين اسبان كيقولوا باللي، وكذلك فيديو اللي كنت هضرت عليه وقلت باللي المغاربه يتصدرون هنا يعني التسجيل ديالهم في الضمان الاجتماعي فيما يتعلق بالمهاجرين. يعني ملي كتسمع هاد التصريحات وهاد الشعارات فكتقول واش غير حنا المغاربه اللي مهاجرين هنا في هاد الارض؟ راه كاين بزاف ديال الجاليات، علاش هاد الناس مركزين مع المغاربه فقط؟ المهم انا ما غاديش نطول عليكم بزاف، نخليكم مع تتمه ديال الفيديوهات. كما قلت لكم غدا وبعد غدا كاين التصويت في البرلمان، يعني هاد الاتفاقيات اللي كانت مع هاد الاحزاب علي، سواء سكيرا ريبوبليكانا سواء بيلدو سواء البينيوبي سواء جونز بور كاتالونيا، يعني هادو يعني اللي عطاو المقاعد ديالهم لسانشيز باش يكون يعني رئيس لولايه ثانيه هنا في اسبانيا. نخليكم يعني مع هاد الفيديوهات يعني اللي كتبين الحقيقه ديالنا حنا كمغاربه، لان شي بعض المرات كنقولوا ربما يعني حنا ما مندمجينش هذا، ولو حنا يعني كنحاولوا اننا ندمجوا، ولكن ما كاينش يعني نقولوا حنا الاستقبال ديالنا غادي نوسيسيلو دي غوبيانونو. المهم سمعوا، اعتذر يعني على الكلمات اللي سمعتوا في اول ديال الفيديو باش تعرفوا الحقيقه اللي كاينه هنا في اسبانيا. خليكم مع تتمه ديال هاد الفيديوهات، ما تنساوش اخوتي دائما اللايكات ديالكم راه جد مهمه باش كيطلعوا هاد الفيديوهات.
صافي فراسكم كملوا حتى الاخر باش تعرفوا الحقيقه ديال هاد الناس. ان شي بعض المرات كتشوف شي حوايج ما تيكراسين بلانكو كتقول يعني لا علاقه. صافي فراسكم والسلام عليكم، ولكن اسمعوا حتى الاخر. Mentiras de Vox. Cuestan dinero los inmigrantes. Es absolutamente falso. De hecho, durante el boom español, uno de cada tres euros que se ingresaron en España fue gracias a la inmigración. El 30% del boom económico del país fue gracias a la inmigración, que no robó puestos de trabajo. Es más, asumía los puestos de trabajo peor pagados para que los españoles pudieran tener los puestos de trabajo mejor pagados. Las tasas de temporalidad entre los españoles eran la mitad que entre los inmigrantes. Y además, señala el CES, el estudio más amplio sobre esto, además permitieron la incorporación de las mujeres al mercado laboral, porque los inmigrantes eran los que se quedaban en casa cuidando niños o cuidando padres. Colombianos y Magreb son fundamentalmente los colectivos de cuidadores. No solo no costaron, sino que contribuyeron durante la bonanza. Y no solo no costaron, sino que además pagaron más durante la crisis. La tasa de paro entre los españoles era del 25%, entre los extranjeros era del 35%. Siguen a día de hoy contribuyendo para la economía. Pese a que son más pobres, deberían tener un saldo negativo y recibir subsidios, lo cierto es que son contribuyentes netos todavía. Así que miente Vox en cuanto a su contribución económica. La conclusión del CES es absolutamente demoledora. Dice literalmente esto: la inmigración no supone un lastre para el estado del bienestar español, más bien lo contrario. Vox miente cuando dice los inmigrantes están robando puestos de trabajo. Hay puestos de trabajo complementarios. Esta es su primera mentira. Miente también cuando habla de sanidad y lo que nos cuestan los inmigrantes. De hecho, estos son los datos. La factura sanitaria, las consultas sanitarias son fundamentalmente consultas de españoles. Mucho menos son las de los extranjeros, en médico de familia, mucho menos en especialistas. Estos son los datos del Ministerio de Sanidad y del INE, de la base de datos más amplia que hay. Pero es que ahora mismo, con 14,5 millones de visitas para los españoles, apenas hay un millón de visitas para los inmigrantes. Miente también Vox cuando dice son ellos los que saturan los servicios sanitarios. Más bien ha habido recortes en exceso en sanidad y como consecuencia de eso, falta asistencia, no sobra gente. Esta es la otra gran mentira de un partido que en estos momentos no reconoce las cifras del Ministerio y del INE. Se ponen menos malos porque son poblaciones más jóvenes, van menos a cirugía, van menos a estudios, van menos a tratamientos y solamente hay más presencia inmigrante en los partos, porque al ser población más joven son también población más fértil. En castellano, sus hijos son los que pagan su pensión. Vox miente. Vox, en materia de inmigrantes, no le dice la verdad, literalmente ni al médico. Y Vox no juega con los números. Vox monta números. Más bien, Vox monta numeritos.